بسم الله الرحمن الرحيم، وافضل الصلاة على سيد المرسلين القاسم محمد. بهذه المناسبه، ولا هي مناسبة زيارة الاربعينيه للامام الحسين سلام الله عليه، الابرار، نعزي صاحب العصر والزمان ومراجعة العراق والامه الاسلاميه. نشكر الله ونحمده الذي مد باعمارنا لخدمة زوار ابا عبد الله، ونسال من الله خدام الامام الحسين ان يجعل قبر والدي المرحوم خادم الامام الحسين عبد محسن عذاب الذي شهد هذا الموقف. ونشكر القناة الموقره، قناة الرصد. موضوعي حيل الطم بضلوعي وعليك انعي. يا حسين يا حسين يا حسين يا حسين، عايف من اجلك كل شي، دم يوقف لو ما امشي، لو موت وينسد رمشي، هم يوصل قبرك نعشي، هم يوصل قبرك نعشي، بيش اوصف.